شاء الله الفورماسيون ديال لا شاسور. كيبان لك ياك؟ انا كنقول لك ما نفهمش دابا مزيان. دونك عندنا اللي كنا في المواضيع الاول اللي كونسيرن لي كاسك، كنا تناقشنا عليه، شفنا لي تيب تاع لي كاسك، شفنا داك لي نورم ديال شاك تيب دو كاسك، وابخي شفنا هذاك على حساب لو ريسك على حساب لو كاسك اللي كندير. دونك هذا هو كنا جوج على بارامتر براتيكمون هما اللي كيأثروا على لو شوا ديال لو كاسك. دونك سيونس بخير مزيان ساليك انا فيه. دونك لو شوا ديال لو كاسك سو في سوا بارابور لو ريسك وحتى بارابور ديري دابليكاسيون. دونك كنشوف ديري دابليكاسيون ديال لو كاسك وكنشوف لو ريسك. هاد جوج تاع لي كونترانت هما اللي كيدخلوا ليا في الشوا ديال الشوا ديال لو ريسك. ابخي شفنا داك الموديل الثاني هما لي زو بي اي لي زيكيبمون بروتيكسيون انديفيديال. وشفنا فيهم بزاف، كنا كاينين جيلي، كاين لوبوت، كاين لي غون، كاين كلينيك لي زورني هكا. دونك لو موديل الثاني هو الايزو، وغنشوفو فيه حنا الايزو فيه بزاف تاع المعايير. دونك غنشوفو فيه سكي كونسيرن سونتي سيكوريتي دون لو ميليو ترافاي. نقرا لكم هاد l'introduction. Chaque jour, plus de 7700 personnes perdent la vie des suites d'un accident de travail ou d'une maladie professionnelle, soit plus de 2,78 millions de décès par année. Donc, l'objectif de l'HSE, c'est de diminuer le mort professionnel ou à cause d'un accident professionnel ou là par un accident dans le milieu de travail ou là l'objectif visé pratiquement هو باش يكون عندنا زيرو اكسيدون. يعني داك انت داك لوبجيكتيف عندك انت هذاك هو كان واحد الشونتي ولا واحد ليزين اللي فيه زيرو اكسيدون. يعني كتلقاو بان تقريبا 7600 واحد كلها كتموت يوميا غير من لي ريسك بروفيسيونيل. ولا تقريبا داك ملتيبلي فوا 365 غتعطيك تقريبا واحد 3 مليون ديال البيرسون كيموتوا في العام. Donc, comme objectif, c'est de diminuer le chiffre. Compte tenu des pertes liées au retrait anticipé, à l'absentéisme et à la hausse des primes d'assurance qui en découlent, les maladies ou les accidents liés au travail représentent un fardeau important pour les employeurs, comme pour l'économie de sens large. Donc, il y a un adulte, واحد ليفالياسيون دو ريسك غادي تعاوني باش نعرف اشنا هما لي كوز، اشنا هما لي كوز كي سونتر بور داك لي زاكسيدون طرافاي. وهذاك ليفالياسيون دو ريسك اللي غدير انت هو اللي غادي ينفعك باش تقدر ديميني داك لو بورسونتاج ديال الريسك ولا تقدر كترجعو زيرو. دونك كنفهم من هنا بانه داك لو ريسك داك عنده دي شيفر كبار بزاف، بان هاد لانيماتور اش اس او ولا السيبرفيزور ولا الريسبونسابل اش اس او راه ماشي جات غير هكاك، وانما جات بوغ بيت دو ديميني هاد لي شيفر هذا او بيان باش كاع ترجعهم زيرو. دونك هذا هو لوبجيكتيف ديالك. اشنو كنعنيو بالايزو؟ دونك كنرجعو لو سي جي ديالنا اللي هو الايزو. ليزو الابوري اون نوفيل نورم. داك الايزو واحد اونسومبل ديال لي نورم وتيكونوا بزاف ديال لي سيكتور، ماشي غير سيكتور واحد. ودوك لي نورم تيكونوا بو اوبجيكتيف انك تقلب على لا كاليتي. دونك حنا مثلا ممكن نلقاو لي زون كونسيرن دوك لي برودوي الاليمونتير، ممكن نلقى الايزو في لي كاليتي مثلا ديال سيتو طرافاي ولا مثلا في لا سيكوريتي. دونك الايزو كاينين بزاف لي دومين. انا ولا حنا سو كي مانتيريس هو داك الايزو دون لو سيكتور طرافاي. غادي نلقى بان راه دار اونسومبل ديال لي نورم وكيتبدل تقريبا كل عام ولا كل عامين. دونك غادي نشوف هنا بان داك الايزو الابوري اون نوفيل نورم داك الايزو 45001 relative au système de management de la santé et de la sécurité au travail. غتلقاو 9000 غتلقاو 9000 غنحاول نشوف معكم دابا نيت كاين 9000 كاين 9001. دونك كاين اونسومبل ديال تاع لي فيرسيون وكل فيرسيون تقريبا كتكون بواحد السنه، مرتبطه بواحد السنه وتكون في هذاك اونسومبل ديال لي ريغل دون لو بيت
شنو هو الهدف منها؟ هو d'alléger cette contrainte pour les organisations منظمات ولا الشركات ولا en établissant un cadre de référence pour l'amélioration de la sécurité. يعني كنحطوا لها واحد لو كادر ولا كنحطوا لها اونسومبل ديال لي بارامتر ولا داك اونسومبل ديال لي ريغل. سي ديك لانتربريز il va suivre هاد لي ريغل هادو ولا ديك va travailler dans ce cadre là راه 100% غادي ديميني هادوك لي ريسك ولا غادي ترجعهم بريسك زيرو. Donc un cadre de référence pour l'amélioration de la sécurité des travailleurs, la réduction des risques sur le lieu de travail. Donc l'objectif c'est la réduction des risques sur le lieu de travail et la création de conditions de travail meilleures et plus sûres dans le monde entier. Donc l'objectif est de diminuer le maximum le pourcentage de risque ou créer le milieu de travail sécurisé ou l'amène plus sûr. Donc on a presque l'objectif de les normes ou bien de l'ISO. Le texte de la norme était développé par un comité d'experts. Donc les autres des experts mais ils sont spécialisés dans le domaine de la santé et la sécurité du travail. هذيك كنسميوها لا اس اس تي اللي هي غتشوفوها غادي نقراوها كموديل. هذاك غادي يكون فيها لا سونتي اي لا سيكوريتي دو ميليو ترافاي اس اس تي. بحال نتاكم اش اس او راكم وزطاكي هاد الموديلات ولا هاد البوان. Il suit la structure commune aux autres normes de système de management telles que نشوفوا des versions اخرين كاين الايزو 14001 هو داك ما نتيريش بزاف. كاين الايزو 9001 هو اللي خصنا نقراو و انا كنصحكم هادو نيت 45001 خصكم تقراو وهاد 14001 و 9001. من بعد غنشوف كاين 9000 وكاين 9002 9003 9004. Il tient également compte d'autres normes internationales dans ce domaine comme l'OSHA اللي هي مشهورة للأساس 18001. Les principes direction OSHA de l'Organisation internationale du travail, diverses normes nationales et les normes internationales du travail et la convention de l'OIT désigne un ensemble de normes relatives au management de la qualité publiées par l'Organisation internationale de normalisation l'ISO. Donc l'ISO كنفهم بأن واحد l'organisation internationale il est chargé pour les normes ou bien normalisation. يعني هي الميتي ديالو انك تحط المعايير واللي كيحترم هذوك المعايير كتعطيه الشهاده ديال الإيزو. دونك هي واحد المنظمه ولا انتربريز هذا هو الميتي ديالها. اكتيلمون كاين واحد السيري ديال 9000 انا قلت لكم كاين 9001 راه كنتيريس بزاف. ملي غنشوفوا بان كاين سيري ديال لي 9000 ديال ايزو 9000 لي كونستيتي دو كاين داك ايزو 9000 دونك بان عندنا في 2015 هذا فيه لو سيستيم دو مانجمنت دو لا كاليتي لو برينسيپ اسونسييل اي فوكابولير. وكاين الايزو 9001 2015 نيت سيستيم دو مانجمنت دو كاليتي اكزيجونس. كاين 9004 دونك الايزو 9004 في 2009 سيستيم دو مانجمنت دو لا كاليتي ligne directrice pour l'amélioration des performances. دونك هذوك كلهم خصنا نشوفوهم. لا reproduction des normes ISO 9000 n'est pas autorisée à titre gratuit. يعني ما عندكش الحق انك تريبرودوي هاد لي نورم هادو. Seule la norme ISO 9001 peut servir de base à audit et certification. Les deux autres ne sont pas auditables. Donc 9001 هو اللي نخدم به انايا هو اللي فيه سيستيم دو مانجمنت دو كاليتي اكزيجونس. اما داك 9004 ما غاديش تخدم به. 9000 ايزو 9000 فيه les principes essentiels et les vocabulaires. أما هذاك 9004 فيه ligne directrice pour l'amélioration des performances. إلا شفتو معايا 9001 فيه système de management de la qualité exigence. دونك نتا شارجي في داك l'entreprise pour
بور ريسبكتي هاد ليكجونس هادو ودوك المعايير ودوك لي بارامتر اللي مطلوب منك انك تطبقهم في الشونتي ديالك. كان حنا شفنا بانه داك انا في الشونتي كنخدم ما بين جوج ديال لي بوين، كنخدم ما بين لي لوا وكنخدم ما بين الايزون، وبيان كنخدم ما بين لو كو طرافاي مع الايزون. قلنا داك لو كو طرافاي باش نبقى مأمن من جهه الدوله بان كنحترم لي نورم ديالها لي بارامتر ديالها، والايزون باش نكون باش نقلب على داك لا سيرتيفيكاسيون او بيان بور ريسبكتي لي نورم ديال الايزون. دونك ضروري خصنا نقراو هاد الايزون 9001. غنعاود نجيبو لكم سيستيم دو ماناجمنت دو لا كاليتي اكزيجونس. نشوفو لا سول لا نورم ايزون 9001 peut servir de base à audit et certification. يعني l'audit et la certification الشهاده كتعطاك فقط في هاد الايزون 9001. ميمكنش واحد ياخد الايزون مثلا في 9004 ولا في 9000 لا، وانما سولمون بور الايزون 9001 غنتولي فيه لا سيرتيفيكاسيون. داكوغ، غنتولي فيه المعايير اللي خصك تطبق. لي دو زوتر اما هاد جوج اللي بقاو لي دو زوتر اما هاد جوج اللي بقاو اللي هو 9000 و 9004 مالهم لي دو زوتر نو سون با اوديتابل. ما فيهمش. Des sociétés d'audit et de certification proposant des prestations aux organismes qui ont le suivi-temps. Ces dernières peuvent alors faire état d'un certificat de conformité à ISO 9001. Très bien. Depuis 1987, ISO, l'Organisation internationale de la normalisation, publie la norme. Donc, publie la norme de référence en matière de système qualité ISO 9001, système de management de la qualité exigence. Cette norme, donc c'est une date depuis 1987, cette norme élaborée par ce comité de comité technique 177 de l'ISO, ISO 176 SC2, propose des exigences à respecter pour les organismes souhaitant se donner de plus. Grandes opportunités pour satisfaire leurs clients et leur fournir en performance des produits ou services conformes. 2000, la série de normes ISO 9000 a suivi une importance enfant, visant à simplifier leur application et à les orienter sur les principes de management par les process. نشوفوا داك شنو بان في 2000 par les nouveautés اللي بانوا في 2000 l'ISO 8402 management de la qualité et assurance de la qualité vocabulaire est intégré dans l'ISO 9000 qui la remplace. donc بان عندنا واحد الفوكابيلير جديد غيتبدل ولكن غتبقى لا ميم ايزون هي 9001. Les normes 9001, 9002, 9003 sont remplacées par la version unique de la norme ISO 9001. Donc là, il y a 9001-2000. Les normes ISO 9004, les normes ISO 9004-1, 9004-2, 9004-3 et 9004-4 sont remplacées par l'unique ISO 9004-2000. Donc là, il y a واحد مكناش كنديرو بحال السنوات اللي قبل كانوا عندنا 4 مثلا فوكابولير واكزيجونس وهوت بيرفورمانس. دابا لا باش يكون عندنا دوكيمون واحد يونيك كيف رومبلاس دوك زوج لي دوكيمون. En 2002, la norme ISO 19011 apparaît et remplace l'ISO 10011. 1 et 10011-2 et 10011-3 ainsi que l'ISO 14010, 14011, 14012. Alors je ferai après. Ils ont fourni les lignes directrices pour l'audit des systèmes de management de la qualité et de management environnemental. Donc ce qui concerne les parties des environnements, rendu à la 19 000, rendu à la 14 000. لكن غندوي على داك المانجمنت كاليتي غندوي على 9000. لو عندنا هاد جوج انا 14000 كنخلع كذا ونتاكد عليك انه غادي يخلعك انا بزاف. لكن داك 19000 و 14000 هادو بور داك لي بروجي اللي عندهم علاقه بالانفيرونمون
هما اللي عندهم علاقه بالبيئه وهادشي هذا، و 9000 قلنا بور لا مانجمنت كاليتي. En 2008 puis 2015, la norme ISO 9001 est révisée. Azdin, oui, انت اللي كتخلع فينا. Donc 2008 كان هادشي كان عندنا حنا في 2002 في 2008 puis 2015 donc la dernière اللي انا عندي هي هذه. Donc puis 2015 هي هذيك la norme ISO 9001 est révisée. La nouvelle version de 2015 remanie le référentiel dans la dernière révision datée de 2008 pour l'adapter aux défis du contexte économique actuel. لأن بطبيعة الحال الدومين طرافي كيتبدل سويفون لي ماتيريو ou bien les matériels اللي كيبانو جداد ou bien des techniques جداد. Donc حتى الإيزو il faut changer ces paramètres suivant les nouveautés des domaines de travail. Il existe un certain nombre de normes basées sur l'ISO 9000 ou l'ISO 14000. شنو الفرق بيناتهم؟ قلنا 14000 تكون عنده علاقة بالانفيرونمون و 9000 عنده علاقة بلا جيستيون ولا بالماناجمنت، عين التسيير الإدارة وداكشي. Spécifique à un secteur d'activité ou à un produit, on peut citer par exemple la norme ISO TS 16949 dans l'automobile, la norme N 9100 dans l'aéronautique et la norme ISO 13485 pour les dispositifs médicaux. Donc هذا كامل حنا ما كيهموناش. شتو 9100 فين كيمشي لاغونوتيك ديال الطيارات، شتو هادشي ديال 16000 كيمشي للطوموبيل، شتو 13000 كيمشي لي ديسبوزيتيف ميديكو. دونك لاحظتوا معايا حنا سو كي مانتيريس 14000 و 9000. لا نورم ISO 9001 دونك هو غير غنشوف الدومين ديالنا. La norme ISO 9001 à partir de la version 9001-2002 est une norme relative au management de la qualité qui englobe et complète l'assurance qualité de version 1987 et 1994. Dans un sens, on peut dire qu'à partir de cette version, la norme s'attachait plus au fond l'orientation client, approche, système, amélioration continue. Que la forme car elle ne met plus autant l'accent sur l'exigence documentaire. Donc les entreprises de toute nature, soit quand l'animateur HSE ou bien l'agent de sécurité, mais s'intéresse pour les chantiers وإنما حتى في ليزين. دونك ممكن يكون عندنا في الاندستري في الصناعات، ممكن يكون عندنا في لي زونتربريز تاع السيرفيس تاع بحال وزارة المغرب ولا ميديتير ولا هذوك ولا بريستاسيون انتيليكتويال administration, et de toute taille, soit grande entreprise, soit moyenne entreprise, soit l'OCP, la grande entreprise. ولا حتى لي زونتربريز صغار مثلا بحال دوك اللي كيخدموا مثلا مع l'OCP ولا كتفرض عليهم انهم يكون عندهم ان اجون سيكوريتي ou bien يكون عندهم واحد انيماتور HSE. Pouvons utiliser la norme ISO 9001. دونك هذا اللي كيهمنا حنا كندخلوا في هذا النورم هذا ديال 9001 éventuellement en conjonction avec les lignes directrices de la norme ISO 9004. En effet, l'exigence de la norme portant essentiellement sur le poids. Donc, je ne connais pas le poids, ça veut dire très bien ce qui doit être fait. Je me suis dit, ça gagne bien la manière, ou laissant le comment, ça veut dire les façons de les mettre en œuvre. Qui fait dire, donc à la discrétion de l'entreprise, l'organisation selon la terminologie de la norme, et suivant donc les paramètres qui jouent une norme. Les organismes qui souhaitant s'engager dans une démarrage volontaire visant à maîtriser la deuxième phase du cycle de vie d'un produit mis en revue ou recyclage en fin de cycle de vie pourront s'inscrire aux exigences de la norme ISO 14001, éventuellement complétée de la norme ISO 14004, ligne directrice des systèmes
في انفيرونمون تاع طبيعة الحال كي قلت لكم قبيله ركزوا بان داك 9001 غادي يمشي لينا في الماناجمنت فاش خصكم نتوما في لا سيكوريتي ديال الشانتي. اما 14001 غادي il s'intéresse pour les projets de l'environnement شي ديال البيئة. دونك هادشي اللي كاين من هنا تقريبا نحاول نعطيكم ايدي جينيرال على ليزون. شوفوا واش عندكم شي كيستيون سينو غنمشيو للتمرين. Si vous avez des questions, sinon on va passer par les exercices. C'est des بخير؟ زين. اش معطل؟ شوية. زين. كذا أمور الخدمة. زين. ما كانش شي كيستيون لا؟ أنا إذا كنت نصيب واحد الريزومي نمشيو.